روتا از خوب برخه برای مشق پگاهیروزی در میدانچه صفرایی والیبال رقم 4 صف کشیده. روتا از خوب برخه برای مشق پگاهیروزی در میدانچه صفرایی والیبال رقم 4 صف کشیده. اینها پسران وطن، پسران مادر و پدران ینکی با دلهای پر از افتخار و غرور وطنداری برای حفظ آسایشتگی این سرزمین و خدمت حربی مشغولند. مشق نوبتی رفته دادن دستا 4 و پیش 4 و خفا 1 2 3 4 1 2 3 4 1 2 3 4 1 2 1 2 3 4 بالا جعفری. هر یک حرکت، هر مشق و هر لحظه برای آنها با افتخار وطنداری، غرور ملی و صداقت به وطن پیوند است. خوش کمانده برخه درود بر مادرانی که برای حفظ این وطن قهرمان تولد کردند. درود بر پدرانی که غرور و افتخار ملی را به افسران و عسکران وطن آموزاندند. درود بر خواهرانی که با غرور از جسوری و غیوری برادران خود به افتخار. درود بر هر پیر و فرزندی که بر دل محبتی وطن دارد.
رفیق پالکونیک هیئت شخصی قسم حربی برای گذراندن جابجاگذاری پگاه روزی سفر هستند. سردار استاد قسم حربی پالکون ترزودا. سلام رفیقا. سلام رفیق پالکونیک. سربازان باقی گرد افسران با خط ماجده با پیش مقدم مارش. قسم حربی 54-53 ریاست قشون‌های داخلی وزارت کارهای داخلی جمهوری تاجیکستان یکی از قسم‌های مهم نظامی تاجیکستان است که در راه تربیت اسکران و افسران دلاور وطن و حفظ امنیت ملی نقش سازگار دارد. این ستاد حربی وطن سال 1992 تأسیس یافته در راه حفظ امنیت ملی و برطرف کردن تهدید و بی‌ترتیبی‌های عمومی خصوصا در شهر دوشنبه و ناحیه‌های تابع آن نقش مهمی را دارا بوده وظیفه‌های مذکور را به عهده دارد. ممکن است ادمینستراتیو کار و فعالیت کردیم چورازی تو وارسی گذراندیم با اشتراک شخصی مسئول شهروندان را قبول کردیم همیشه یگان اراده هیئت شخصی ما عموما 4 فعالیت را پیش برد. این هم باشد پاترول پدرهداری شهر دوشنبه، پاترول پیرهداری و کاراول داخلی و کاراول گارنیزون دوشنبه را پیش برد میکنیم. فعالیت اساسی قسم حربی ما. عموما وظیفه اساسی هیئت شخصی ما این برطرف نمودن بی‌ترتیبی عمومی که در تمام جمهوری واسطه‌داری ما وظیفه دار هستیم که بی‌ترتیبی عمومی را برطرف کنیم. خدمت حربی یعنی هماهنگی زیر نوای حربی.
آهنگ و سرود نظامی یک قسم مهمی تمرین‌های ورزشی و مشق‌های حربی به حساب می‌روند. در راه تربیت غایه‌های میهن‌پروری، سرود و آهنگ‌های وطن دوستی برای بلند برداشتن روحیه و تقویت هماهنگی عسکران و افسران نقش مهم دارد. زیر آهنگ و سرود یکدلی سربازان دلاور وطن ارزش خدمت حربی را درک نموده، هم از جهت جسمانی و هم از جهت روحی برای حمایت وطن آماده می‌گردند. وظیفه ارکستر حربی هر روزه از ساعت 8 سحر با کار شروع نموده. مشق و تمرین ها در فضای حربی با سربازان و با هیئت شخصی کار و فعالیت میکنند. آن موسیقی و آهنگ هایی که با ما وابسته شده است هر روزه مشق و تمرین میکنیم. با صفا بینیر زاده در یک صف بند، توجه بروز، با پیش با قدم مرش. خدمت حربی برای هر عسکر و افسر این قسم نظامی چون وفا کردن به عهد مادر است. محبت، صداقت و صمیمیتی که آنها دارند در عملهایشان ظاهر می‌گردد. هر یک حربی این قسم نظامی حفظ وطن، آرامی و استقلال ملی آن را از حیات خویش بالاتر می‌دانند. من سرباز قطاری عبدالقارف خالنظر تصمیم گرفتم که بعد از خدمت دانشگاه قرض فرزندی خود را ادا نمایم و امروز به صف قوای مسلح جمهوری تاجیکستان آمده شامل شدم. و به دیگر هم‌مسلکانی که سینه‌شان به صف قوای مسلح رسیده است دعوت می‌نماییم که آمده مرز و بوم کشور را صادقانه و صافدلانه حفظ نمایند. وطن تنها یک جغرافیا نیست، بلکه آن ارزش‌هایی است که مردم را با هم پیوست می‌کنند. حفظ و حمایت وطن قرض فرزندی است.
علاقه‌مند است. وطن تنها یک قطعه زمین نیست، بلکه آن جایی است که دلها با همدیگر پیوستند. قسم حربی 54-53 ریاست قشون‌های داخلی وزارت کارهای داخلی جمهوری تاجیکستان همچون ستاد نظامی کشور در راه تربیت جوانان غیور و جسور وطن سهم سازگار دارد. در این ساختار نظامی برای تربیت غایه‌های وطن پروری در برابر مشق‌های نظامی برای جوانان صاحب استعداد و ذوقمند و صاحب هنر شرایط سازگار مهیا گردانیده شده است که هر عسکر وطن تواند به شغل دوست داشته خویش مشغول گردد.
در برابر مشق و تمرین‌های حربی در قسم نظامی 54-53 قشون‌های داخلی وزارت کارهای داخلی و تامین شرایط سازگار و خورد و خوراک عسکران اهمیت خاصه روانه گردیده برای سالم نگهداری و استواری جسمانی آنها خوراک‌های لذیذ و از جهت اکولوژی تازه پیشنهاد کرده می شود. вазифаи ман сари вақт таъмин намудани маҳсулоти хӯрокворӣ, сару либос, ҷойи хоб, ҳама шарт шароите ки дар қисми ҳарбӣ тамоми хизматчиҳои ҳарбӣ кор ва фаъолият мекунанд, ҳамин дар вазифаи асосии мо медроянд. мо назар ба 5 сол пеш таъминоти хурду хӯрок, сару либос, ҷойи хоб 40 то 45% буд, ҳоло бошад то 70% ҳамин ҳозир таъминот ҳаст. 30% дига супориши бевоситаи роҳбари давлате ки ҳар як қисми воҳид, ҳар як корхоное ки хизматчиёни ҳарбӣ дар онҷа кор ва фаъолият мекунанд, ҳар як қисми воҳид маҳсулотҳои сабзавотиро аз ҳисоби худаш ба қувваи ҳамин сарбозо таъмин намояд. ҳоло мо 100 то 120% ҳаят шахсиро ба прагӣ аз сабзавот мо таъмин мекунем. ҳозирам дар заминои муассисаи давлатии хоҷагии ёрирасонии раисати қушунои дохила аз қабили карам, шалғам, сабзи ва дигар намуд сабзавотҳо дар замино дорем. сари вақт оварда ба ҳаят шахсӣ хӯроки серғизо мо пешкаш менамоем. ҳоло ягон маҳсулоти сабзавотӣ мо камбудӣ надорем. маҳсулотҳои чӣ қадар ки шумо дар амборот дидем, то моҳи мая ба прагӣ мо мувофиқи меъёри 570 меъёри умумии ҳарбӣ мо ҳаят шахсиро таъмин мекунем. ягон камбудиё нест. осоиштагии ватан бузургтарин орзуи ман аст. хизмат ба ватан, хизмат ба модар аст. хизмат ба ватан, хизмат ба модар аст. хизмат ба ватан ин ҳимояи марзу буми аҷдодӣ, таъмини сулҳу субот ва амнияти ҷомеа барои зиндагии осудаи наслҳои имрӯза ва оянда ба ҳисоб меравад. бинобар ин хизмати ҷавонон дар сафи қувваҳои мусаллаҳи кишвар мактаби ҳаёт, дарси ҷавонмардиву ҷасорат аст. чунин мафҳумро бархе аз ҷавонони далеру ҷасур ва ватанпарасту хештаншинос ба хубӣ дарк намуда
با خواهش خود به صف قوه‌های مسلح کشور صافدلانه همراه می‌کردند. وقتی که نظامی کشیدیم، لباس نظامی باور کردیم، یک مسئولیت بلند و حس باید کرد به عهده میگیری و دوش میگیری که مرز بومی وطن خود را باید حمایت کرد. وقتی که مرز بومی وطن حمایت کرد، این افتخار است. همین لباس نظامی هم کردن این افتخار است. شما شاهد هستید که میبینید در روزا که چقدر سربازان مهنت میکنن، زحمت میکشن، در همین کارش یک سال بعد دانشگاه 2 سال خدمت میکنن، یک چیز اینجا باور گرفتن میرن. من فکر میکنم که یگان تمرین آمادگی رفته به بهره نمیرن. خدمت مادر وطن فرض است، خرج است. هر یک شهروندی که در تاجیکستان عزیز عمر به سر میبرد باید مرز بوم خود را تواند حفظ کرد. پرزیدنت با خلق خود صادقانه خدمت میکنه. تاجیکستان با پیش. سرحد نشکن که در کمین وطنم، هر حد مشکن که در زمین وطنم. گویی که پسر نیم که اسکر باشم، من دختر اسکر آفرین وطنم. درود بر شما. میخواستم وابسته به اون غرور و هویتی که همچون یک بانو در خدمت وطن هستید و بینندگان ما بیان داشته باشید. تشکر زیاد. پیش از همه خوش آمدید به قسم حربی 54-53. من کاپیتان نظیرمد و منیره طول 6 سال هست که در قسم حربی 54-53 قشون‌های داخلی وزارت کارهای داخلی کار میکنم. نوابسته به این همین قدر میگویم که برای من یک فخر هست که بعد برابر کارمند مردها ما کارمند زنها فعالیت میکنیم. در تلویزیون میبینیم که در بسیاری مملکت ها هست که حقوق زن رو پایمال میکنن. ما فخر از اون میکنیم که بعد برابر مردها در کتفمان رتبه حربی داریم و با وطن صادقانه خدمت میکنیم. این یک آهنگی پر از مهری، یک بانوی آزاد و غیور تاجیک بود. احسان و آفرین میخونیم. درست قید کردید که یعنی که حفظ وطن جنسیت ندارد. این خدمت فرزندی هر یکی ماست. هر یک کارمندزن نوابسته که ما کارمندزنیم، این خدمت اساسی هر یکی ماست که به وطن صادقانه خدمت کنیم. و شما برای رو کامیابی ها میخواستیم و در اینجا میخواستیم شنویم نظری این بانوی صاحب تجربه که طول چند ساله ها است که طبق اطلاع در این قسمت حربی به حیث طبیب کار و فعالیت میکنه. من مایور اینواززاده ملیکه طول 20 سال میشه که در قسم حربی 54-53 ریاست قشرهای داخلی وزارت کارهای داخلی خدمت فعالیت مینمایم برای مردها. در دوامی که من همچون خودم کارمند مقامات هستم، 2 فرزند من در همین قسم حربی 54-53 با حیث سرباز خدمت کرده ایستادند. من خوشبخت‌ترین زنم که در همین وطنی آباد و آزاد زندگی و کار میکنم. از دستگیری جناب عالی خیلی شدیم که زنها رو دستگیری میکنند و به هر یک پستی بلندی زندگی آنها یاری میرسونند. من کاپیتان شیرالی و دیلافروز افتخار از آن میکنم که در قشون‌های داخلی بعد مدت 10 سال میشد که خدمت و فعالیت میکنم. مینداری خود رو به رهبریت و ثروت دولت میرسونم که ما رو زنها را
دستگیری میکنن در برابر مردها در یک صف ایستاده خدمت به مادر وطن میکنیم. ما هم فکر میکنیم که هم زنیم هم مردیم. برای همون شکرانه اول شکرانه آبادی و تنجی وطن میکنیم. شکرانه میکنیم که رهبریت ما را دستگیری میکنه. خیلی خدا کند که دائما هم خیلی آباد و سربلند باشیم. خدمت به وطن مایه افتخار است و این بود آهنگ دل زنان غیور و جسور وطن. این هست آهنگ دل هر یک صاحب وطن. تاجیکستان و پیش. گوشه دستاوردهای ورزشی سربازان قسم حربی 54-53 کس را به تعجب می‌آورد، زیرا پر از جام و جایزه، افتخارنامه و سپاسنامه و مدال است. این همه دستاوردهایی اند که سربازان دلاور این قسم نظامی با تمرین‌های بردوام و مشقت‌های زیاد به دست آوردند. آنها بازگوی کننده آنند که در برابر آنه که خدمت حربی در روحیه هر جوان شرف و افتخار مردانگی را بیدار می نماید، اینچنین می تواند در راه تشکل استعدادها مساعدت نماید. غیرمحمد سالم جوان بدخشانی که با خواهش خود به صف قوه‌های مسلح جمهوری تاجیکستان شامل شده است. طول قریب 2 سال می شود او به خدمت حربی مشغول است. بنابر سببی که او از خردی به والیبال دلبستگی داشته است، خدمت حربی بهانه دور گشتنش از این نوع ورزش نگشت. برعکس، محض در خدمت حربی او توانست استعداد و هنر ورزشی خویش را رشد و تقویت دهد. امروز او و چندین جوانان شیردل این قسم نظامی توانستند در برابر ادای خدمت حربی به شغل‌های دوست داشته خویش مشغول گردیده در بین تمام ساختارهای نظامی کشور و دستاوردهای خوب ورزشی نایل کردند. طول یک سال دوام میشه که در قسم حربی 54-53 ریاست خوشنده داخلی وزارت کارهای داخلی جمهوری تاجیکستان خدمت کرده ایستادم. برای ما والیبالیستا سال 2024 یعنی سال خیلی پربرکت بود و در سال 2024 ما 3 جای اول و 2 جای دوم رو اشغال نمودیم و همچنین ورزشگر بهترین سال یعنی در 2024 اعلام گردیدیم و کوشش می‌کنیم که در سال 2025 هم خیلی تمرین خود را ادامه دهیم و نامبردان قسم حربی و همچنین ریاست خوشنده داخلی باشیم. اول میnnadوری خود را به جناب عالی میرسانم که برای ما سربازان چنین شرایط را مهیا کرده ایستاده است. ما نوبسته که خدمت به عهده گذاشتهمان همچنین به ورزش هم مشغول هستیم و بیرون از قسم حربی در تالارو یعنی در مشق‌های دستجوانه اشتراک می‌نماییم و همچنین از نام دوشنبه یک یعنی در دیگر مسابقه جمهوری و بیرون از جمهوری اشتراک می‌نماییم. با بودن شرایط سازگار و ورزشگران قسم حربی 54-53 قشرون‌های داخلی وزارت کارهای داخلی جمهوری تاجیکستان میسر گردیده است که با تقویت استعداد و هنر ورزشی خود تنها در دوام سال 2024 در مسابقه‌های شهری و جمهوریوی و بین المللی از نوع‌های گوناگون ورزش شرکت نموده جایهای نمایان را
کسب کنند. برای مثال سال 2024 سربازان این قسم حربی در رشته فوتبال خرد که همه ساله در بین ساختار و ریاست‌های شهر دوشنبه برای دریافت جام رئیس شهر دوشنبه دایر می‌گردد، سزاوار جای دوم. در مسابقه ورزشی جودو که در بین قسم و واحدهای قشون‌های داخلی وزارت کارهای داخلی دایر گردید جای اول. در مسابقه گذشت خط مونیه‌ها که در بین تمام ساختارهای قدرتی کشور دایر گردید جای دوم. در مسابقه جمهوریوی که بخشیده به 31 سالگی تأسیس قوه‌های مسلح جمهوری تاجیکستان در بین ساختارهای قدرتی و مقامات حفظ حقوق گریزاند شهر دوشنبه برگزار گشت، سزاوار جام فرمانده قشون‌های داخلی وزارت کارهای داخلی جمهوری تاجیکستان و در چاره‌بینی جمهوریوی که با تشبث حکومت شهر دوشنبه و کمیته کار با جوانان نزد حکومت جمهوری تاجیکستان تحت عنوان به دولت و ملت هم صادقانه خدمت میکنم که بخشیده به 31 سالگی تأسیس قوه‌های مسلح کشور دایر گردیده بود، از روی بازی‌های گروهی در رشته بازی فوتبال، والیبال و گوشتی ملی سزاوار موقع اول گردیدند. اینچنین با اشتراک فعال و کارنمایی‌های خوب ورزشی سربازان موفق این قسم نظامی برنده جام رئیس ولایت مختار کوهستان بدخشان و جام وزیر کارهای داخلی جمهوری تاجیکستان در سال 2024 گشتند. شخصی بونگ خطر سیگنال سقطی برخیزونده شد. خدمت حربی یعنی در همه حالت آماده باش. کار و فعالیت در ساختارهای نظامی وطن پرشرفترین رسالت است که هر جوان غیور و جسور وطن انتخاب نموده است. هر نظامی وطن می داند که در خطرهای پرتلاطم جهان پرحوادث او پاسبانی وطن است که در آن جای همه کسان زندگی می کنند که دوستش می دارند و دوستشان می دارد. برای همین آنها در همه حال و همه وقت و همه فصل سال در حالت آماده باش قرار دارند. شما رفیق پاکانی امر جنگی قطعی امر گیربود قطعی در توقفگاه وزارت کارهای داخلی در شماره 100 نفر سفربر میشین، تکنیک آماده حرکت کنید. پامو حربی 55 قشون‌های داخلی وزارت کارهای جمهوری تاجیکستان از یک چند فعالیت کاری خود را به راه مانده است که این هم باشد از بتالون تعینات مخصوص دارد و بتالون پاترولی یکم و بتالون پاترولی دوم و بتالون پستمنال کننده سواره دارد که این حال شما شاهد بودید که قسم حربی با بانک خطر گیرباد برخیزانده شد. در بانک خطر گیرباد هر شخصی قسم حربی 55 در شماره 200 نفر به میدان مرکزی شهر دوشنبه سفربر شدند برای پراکنده نمودن بی‌ترتیبی‌های عمومی سهم خود را می‌گذارند. وظیفه هر یک خدمتچی حربی قسم 55 تامین صبح و ثبات، آرامی، تنجی و حمایت مرز و بوم وطن میباشد. هر یک شهروند جمهوری تاجیکستان باید فخر کند که در صف قوای مسلح جمهوری تاجیکستان کار و فعالیت میکند، چون که این وطنی که برای ما امنیت، تنجی و استقلالیت دارد، تمام شهروندان آزادانه گشت و گذار میکنند. این از زحمت‌های شبانه روزی آنها خدمتچیان حربی میباشد و من دعوت به عمل میآورم به سربازان تیپ سینی دعوتی که عین حال با قربی ما سینی دعوت رو با قید میگیریم بیاین و به صف قوای مسلح جمهوری تاجیکستان خود را با قید گیرند و
мардонавор ба сафи қувваи мусаллаҳ хизмат намоянд. хизмат ба ватан қарзи ҳама мардон аст. дури зи ватан шеваи номардон аст. рав ба ҳама ашхос бигӯ ин доди маро, ин марзи буми ватан ба аскарон пазмон аст. патрули низомӣ яке аз қисмҳои муҳими вазифавии аскарони қисми ҳарбии 54-53 аст. ин патрул ҳатмӣ буда барои мусоидат ба мақомоти корҳои дохилӣ дар раҳи муҳофизати тартиботи ҷамъиятӣ барои пешгирӣ намудан ва барҳам задани бетартибиҳои оммавӣ дар шаҳри душанбе ва ноҳияҳои тобеи ҷумҳурӣ пешбинӣ гардидааст. патрул дар ду баст аз соати 5 бегоҳ то 12 шаб ва аз соати 12 шаб то соати 6 субҳ фаъолият мекунад. медони вақти хизмат барида чӣ фармони рақам 1 муҳтарам вазири кори дохила медонем ама фақат дар хатсайри худ мо мегзарем бо сардорои хатсайро вақти ҳаракат кард дар хатсайро ягон камдира барои намед нусрати шаҳрвандон ҳамавақт хушмуомилагӣ ба дараҷаи баланд бошад ки дар вақти пешбинди хизмат шумо ягон камбудӣ аз тарафи мақомоти назоратӣ дида нашавад. фаҳмо омада бошад. шумо медонем ки дар шаҳри мо меҳмонои хориҷӣ бисёра якум дараҷа тартиб интизомтона барои мемон хушму рафтору кирдортона чӣ кунем ва аз пешбурди хизмат мо бояд чӣ бишнавем ҳамавақт раҳмат. натиҷае ки меорем одамои тартиботи ҷамъиятиро вайрон мекунанд аз шумо хоҳиш мекунам ҳар бегаҳ натиҷаотона пешниҳод кунем ба мо соати 12 шаб. савол ҳаст? Нест! раҳмат! тибқи дастури супоришҳои муҳтарам вазири корҳои дохилӣ аз санаи 1 январи соли 2006 таҳти рақами 26 ҳайати шахсии мо ҳама рӯза барои пешбурди хизмат тартиботи ҷамъиятӣ дар кӯчаи хиёбонҳои шаҳри душанбе мувофиқи нақша пешбурди хизмат тартиботи ҷамъиятиро ба роҳ мондавед. ягон камбудӣ нест дар давоми хизмат шуд. чунон ки қайд карда мешавад бо ҳайати роҳбарикунандаи вазорати корҳои дохилӣ мо ҳамкорӣ мекунем. ҳар рӯза аз натиҷае ки сарбозои мо пешбурди хизмата ба роҳ мемонанд мо натиҷагирӣ мекунем, бо вазорати корҳои дохилӣ ҳамкорӣ мекунем. патрули мо ҳамарӯза ба ду қисмат сафарбар мекунем. як қисмат аз соати 5 бегоҳ то 12 шаба шабона, аз соати 12 то 6 субҳ басти дуюмаш дар шумораи 40 нафар, рӯзона 100 нафар, шабона 50 нафар сафарбар мекунем. ҳадафи мо ҳифзу ҳимояи ин ватан аст. меҳр муҳаббат ба ватан танҳо як гапи хушку холӣ ва эҳсос буда наметавонад. меҳр ба ватан ин он ҳама амалҳоеанд ки ҳар яки мо барои пешрафти кишварамон мекунем. дар раҳи анҷоми ин амалҳои мо сутуни устуворӣ ва пояи амнияти мо маҳз ҳомиёни ҷасури кишвар меистанд ки ҳавои суботу оромиро барои мо муҳайё намуданд. меҳр ба ватан вақте ки фарзанд як сарзамин ҳастӣ, ман меҳри модару ватани ҳам якҷо аст. ин муқаддасот аст. ила ҳар як шахс бояд худ ҳис кунад ки меҳри ватан чи аст. вақте ки он вақт ҳис мекунӣ ки дар ягон пастӣ ягон дигар иро бояд сафар кунӣ ба дигар давлату ҳис кунӣ намечизад. он шахсе ки сафар намекунад намедонад камтар ҳис мекунад. вақти сафар кардӣ дидӣ дар куҷо чӣ хел муносибат доранд, баъд мефаҳмем ки ана меҳр ба ватан медонӣ ки дар хонаи худат ҳамин чиз да бовар кунем ана баъд ҳиссиёту дигар мешавад, фаҳм мешавад, нақад дуруст қабул мекунӣ ки меҳри модару ватан муқаддастарин чиз аст дар ҳаёти инсон. аз ин миллат аз ин давлат ифтихор дорем
از رهبر عالی خودمون افتخار داریم که سرزمین ما را یک پارچه کرد، سرجم کرد و این روزا بعضی آدم امید هم نداشتن رسیده آوردن به واسطه همین رهبریت عالی حکومتی ما، محترم جناب والی پیشوای معظم ملت، پرزیدنت ما، سرفرمانده عالی قوای مسلح، همین خیلی سرگردانی کردن، تلاشو کرد که مردم رو جمع کرد. ما افتخار داریم که جوانان ما هم همیشه پیروی پیشوای ملت میشوند. تاجیکستان عزیز ما رو در عرصه بین المللی چی باشه در همون معرفی میکنند و آموزه تاجیک رو بر جوانیان معرفی میکنند. محترم جناب عالی یعنی سرفرمانده قوای عالی مسلح جمهوری تاجیکستان گنرال ارتش محترم امالی رحمان در یکی از پیام‌های خود درباره خدمتچیان حربی چنین قید نموده است که خدمتچیان حربی را ضرور است که هوشیاری و زیرکی سیاسی را هرگز از دست ندهند و دانش و ملکه کسبی خود را پیوسته بلند برداشته برای رفع حالتهای فوق‌العاده و غیر چشم‌داش همیشه آماده باشند. یعنی از این سخنرانی‌های محترم جناب عالی پیشوای ملت محترم امالی رحمان برمی‌آید که هر یک خدمتچی حربی باید در همه گونه سمت‌ها هوشیار و زیرک باشد، چی در جایگاه خواب باشد چی در فعالیت کاری باشد، همیشه خود را همچون یک شخص نظامی همین خیلی استوارانه حس کند که او امروز پایه دولت است، او پاسبان دولت است و ما همیشه همچون شخص نظامی باید که با سوگند خود همیشه برای وطن صادق باشیم. قوای مسلح جمهوری تاجیکستان رکن مهمی دولتداری در تامین استقلالیت دولتی و حیات آسایشته مردم کشور نقش مهم داشت و نیز دارد. قوای مسلح جمهوری تاجیکستان هم قدم استقلالیت می باشد. خدمتچیان حربی طول 32 سال برای تامین امنیت دولت و حیات آسایشته مردم شریف تاجیکستان خدمت کرده ایستادند. ارتش ملی تحت رهبر سرفرمانده عالی قوای مسلح جمهوری تاجیکستان گنرال ارتش امالی رحمان کفیل استقلالیت و امنیت شهروندان می باشد. حالا قوای مسلح جمهوری تاجیکستان اقتدار مهمی جنگی دارد که آن سال از سال بهتر گردیده ایستاده است. قید کردن به مورد است که قوای مسلح در سطح ضروری قرار دارد. قوای مسلح جمهوری تاجیکستان امروز اقتدار جنگی کافی دارد که به مقابل دلخواه قوا ایستادگی کرده میتواند. ارتش ملی تنها یک نیروی نظامی نیست. ارتش ملی قوه، توانایی، جسارت و غیرت فرزندان برومند و توانایی این ملتند که با دلهای پر از مهر و وطنداری برای حفظ و آسایشتگی ما هر روز و هر شب بیدارند. آنها نه تنها حمایتگران سرحد و مرز و آرامی کشورند، بلکه آنها قهرمان‌هایی اند که آرزو و امید و گذشته و آینده ملت را حفظ می‌کنند. آرامی این وطن بزرگترین آرزوی من است. من بیدارم تا عزیزانم به راحت بخوابند.
من پاسبان این وطن، من پاسدار این وطن، من عسکر شجاع این وطن، من فرزند سربلند این وطن. خدمت حربی یعنی من بیدارم تا هموطنانم به راحت بخوابند.